السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في فيديو جديد في السلسلة ديال لي زيكزيرسيس. دابا وصلنا ليكزيرسيس 14. نقراو ليكزيرسيس. قال لك on désire déterminer la séquence d'un décapeptide. دونك عندنا décapeptide دونك 10 لي زاسيد اميني. قال لك le résultat de la détermination de la structure sont les suivants. أول حاجة قال لك le décapeptide est composé de donc هذه هي la composition ديالو. قال لك la méthode d'Edman donne glycine puis leucine. donc la méthode d'Edman كما شفنا في الكور شنو كتعطينا. دونك ليدمان هي ديال التكنيك ديال ديتيرميناسيون ديال لاسيد اميني انترمينال. دونك شنو عطاتنا glycine puis leucine. donc عندنا glycine لاصق فيه leucine وعاد لاصقين 8 لي زاسيد اميني. هنا الكوتي ان تيرمينال وهنا كوتي سي تيرمينال. carboxypeptidase libère l'alanine. donc عندنا الجليسين اللوسين وسبعة دي زاسيد اميني ما عارفين ستركتور ديالهم، وعندنا لالانين في الكوتي سي تيرمينال. كوتي سي كوتي ان. L'hydrolyse trypsique donne un tétrapeptide basique et un hexapeptide acide. donc نحيدو بعد لي زاسيد اميني اللي كاينين. دونك عندنا الجليسين واللوسين والالانين. دونك هو الالانين هو اللوسين. الجليسين نحيدو منه واحد ويبقى واحد. لا قالك l'hydrolyse trypsique donne un tétrapeptide basique et un hexapeptide acide. donc نشوفو لي باز اللي عندنا هنايا. عندنا الارجينين وعندنا صافي عندنا الارجينين ولي زاسيد عندنا لاسيد اسبارتيك. دونك كيما شفنا في ليكزيرسيس اللي قبل ليكزيرسيس 13. دونك بويسكو لو tétrapeptide هو اللي بازيك. donc donc يكون عندنا glycine leucine و ان اسيد اميني ما معروفش، وغتكون عندنا الارجينين وعاد 1 2 3 4 وعاد يكونوا 5 لي زاسيد اميني ما عارفينهم شنو هما، وعاد لالانين. دونك والتريبسين قطعت هنا. ان hexapeptide acide فالكوتا يكون لاسيد اسبارتيك. دونك نزيدو نضربو على الارجينين. Le tétrapeptide traité par l'acétate de plomb en milieu acide dans un précipité noir. L'acétate de plomb. Donc l'acétate de plomb كما شفنا في الكور ندير عليه بتي. le rôle ديالو c'est que l'acétate de plomb permet de révéler la présence du soufre. donc l'acétate de plomb الدور ديالو ان كيمكن الكشف على لو سوفر الا كان في لو ميليو. هما شنو قالوا لنا هنا؟ قال لك لو tétrapeptide traité par l'acétate de plomb en milieu basique dans un précipité noir. donc l'acétate de plomb وفي الريزلتا ديالو كيكون بريسيبيتي نوار. الا كان لو سوفر في لو ميليو كيعطينا ان بريسيبيتي نوار.
Donc réaction positive. Cas de réaction positive. بما ان هاد لو تترابيبتيد قالك شتينا هاد لو تترابيبتيد درناه مع لاسيتات دو بلومب عطانا ان بريسيبيتي نوار. دونك شنو نستنتجو بان هاد لو تترابيبتيد فيه لو سوفر، و لاسيد اميني الوحيد اللي فيه لو سوفر هو السيستين، عنده اس اش في الراديكال ديالو. وهكا نكون عرفنا بان دونك كنستنتجو بان عندنا الجليسين، لوسين، سيستين، l'Arginine, 5 acides aminés, puis l'alanine. هنا côté C, هنا côté L. نزيدو نكملو l'exercice. Donc قالك l'hydrolyse chymotrypsique de l'hexapeptide donne un des peptides qui réagit avec le réactif de Milan et qui possède un acide aminé à 2 carbones asymétriques. عاوتاني نشوفو دونك الكيموتريبسين كيقطع في الكوتي ديال لي زاسيد اميني اروماتيك. دونك كنشدو هاد لابارتي نسميوها اكس. دونك اكس هو عندنا 1 2 3 4 5 6. هاد السادس هو الألانين. دونك عطانا ان دي بيبتيد et un tétrapeptide. Un des peptides qui réagit avec le réactif de Milan. Donc il y a un mot à le réactif de Milan. Donc le réactif de Milan permet de révéler la présence de la tyrosine. Milan permet de révéler la présence de la tyrosine. Donc نستنتجو بالك هذاك لو دي بيبتيد فيه تيروزين. دونك نستنتجو بان الكيموتريبسين قطعت هنايا، وهذا هو التيروزين. حيت يكون كانت قطعت هنايا، حيت يكون كان دونك حنايا هنا قالك بلي عطاتنا دي بيبتيد و تيترا بيبتيد. حيت الا قطعت الكيموتريبسين هنايا التيروزين تكون هنايا. دونك هاد لو دي بيبتيد ما يكونش فيه التيروزين. الوغ هما قالوا لنا بان هذاك لو دي بيبتيد il réagit avec le réactif de Milan. دونك احنا عرفنا هادي. قالك الحاجه الاخرى réagit avec le réactif et qui possède un acide aminé à 2 carbones asymétriques. دونك هذاك لو دوزيام acide aminé احنا عرفنا الاول، لو دوزيام يكون un acide aminé اللي عنده 2 كربون asymétriques. والاسيد اميني اللي عنده 2 كربون اسيمتريك احنا نشوفو شكون هو. دونك عندنا هنايا بعدا نضربو على التيروزين. هو شنو غيبقى لنا؟ جليسين ما فيه un seul carbone asymétrique, plutôt gamma ماشي asymétrique. L'acide aspartique fait CH2 COOH ما فيهش 2 أسيد، الفالين والإيزولوسين. دونك إلا قارنا ما بين الستركتور ديال الفالين وستركتور الإيزولوسين غنلقاو واحد فيهم فيه 2 كربون اسيمتريك. إيزولوسين
على ما أظن الفالين هنسكتو. دونك احنا نشوفو لا ستركتور ديال الفالين و ستركتور ديال الايزولوسين. دونك الى جيت تشوفو هنايا هذا الايزولوسين. فين هو الايزولوسين؟ ها هو الايزولوسين، فيه هو البروميي كربون اسيميتريك و هو لو دوزيام كربون اسيميتريك. والفالين الفالين تا هو فيه، لا الفالين ما فيهش دو كربون، حيت هاد لو دوزيام كربون فيه يبورت دو غروبمون بحال دونك ماشي كربون اسيميتريك. دونك ليزولوسين، دونك كنستنتجو بان هاد سميتو هو ليزولوسين. ايزولوسين ونضربو عليه من هنايا. نكملو ليكزيرسيس. قالك ان تيترابيبتيد دونو لو دي ان بي دونو ان DNP AA par la méthode de Sanger. عطانا un acide aminé par la méthode de Sanger. يعني هاد لا ميثود دو سانجر شنو كدير؟ تاهي كديتيرميني لاسيد اميني ان تيرمينال. هنا شنو بقالنا لاسيد اسبارتيك والفالين والجليسين. دونك شنو نستنتجو؟ La question donner la séquence ou les séquences peptides du décapeptide. Donc maintenant la proposition l'oula نقدروا نقولوا كاين glycine, leucine, cystine, arginine, isoleucine, tyrosine. وعندنا 1 2 3 وعندنا لالانين. يكونوا بوس 3 لي بروبوزيسيون. عاوتاني غليسين، لوسين، سيستين، ارجينين، ايزولوسين، تيروزين. 1 2 3 الانين. عاوتاني غليسين، لوسين، سيستين، ارجينين، ايزولوسين، تيروزين. 1 2 3 الانين. لي بروبوزيسيون اللي يكونوا هما هادو. دونك هنايا شنو بقاولنا 3 دي زاسيد اميني اللي هما الجليسين والفالين والاسيد اسبارتيك. دونك نقدروا نديرو هاد الترتيب: جليسين، فالين، اسيد اسبارتيك. عاوتاني نقدروا نبداو بلاسيد اسبارتيك، فالين، جليسين. يقدر عاوتاني يكون لاسيد اسبارتيك، بلوتو نبداو بالفالين، اسيد اسبارتيك، جليسين. مازال لوطخ بروبوزيسيون يقدر عاوتاني يكون الفالين، جليسين عاد اسيد اسبارتيك، ويقدر يكون عاوتاني اسيد اسبارتيك وجليسين عاد الفالين. دونك كاينين 6 لي بروبوزيسيون. دونك نقدر نقول عاوتاني سوا هذا جليسين، دونك ا اس بي فالين، وعاود نديرو ا اس بي جليسين عاد الفالين،
Pour la troisième proposition valine, et plutôt la sixième proposition est ici acide aspartique. Donc on a les propositions. Donc هذا هو l'exercice ديالنا. دونك نتمنى انكم تكونوا استفدتوا منها تاني تا هو، ونتلاقاو ان شاء الله في الفيديو المقبل. الى هنالك نتمنى لكم التوفيق ان شاء الله.